سیاست دا بار رب نواز دا اسی بڑی شکریہ ادا کرنے ہیں ساڈی انہوں نے عزت رکھی انشاءاللہ تعالی دا اسی بھائی نال مساری اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم میں مار پرویز صاحب دا شکر گزار ہاں بار رب نواز تے ریاست مار رب نواز صاحب دا مار ریاست صاحب دا اور ساری مار برادری دا اور جتنیاں بھی دوسری پنڈ دیاں بادیاں موجود ہیں سب دا تہ دل نال شکر گزار ہاں السلام علیکم مار صاحبان دا میں میرے تے بڑی مہربانی ہے احسان ہے کہ تسی جس طرح محبت نال بلا کے تیار کیتا اللہ وی تہاڈی تنگ اور اضافہ کرے آمین اس گل کا یقین دلانا کہ ان شاء اللہ تعالیٰ جگہ اپنی ہوئے گی اللہ میاں نے جو ہے پنج اولا برابر نے کی اللہ تعالیٰ کا رکھا ہوا ہر بندے اللہ تعالیٰ رکھا ان شاء اللہ تعالیٰ تاری عزت اوی ہوئے گی جہاں دی ہوندی ہے اور آپ عزت دے بھائی بھائی بہت شکریہ بہت مہربانی ملک ارشاد زندہ باد ملک ارشاد زندہ باد مار پرویز زندہ باد رب نواز زندہ باد میرا پتریر این پیارے نعرے لانا بڑا نزدیک ترین معاملات نے ووٹ کی تیاری کری شاہد بھائی نے نمبر دسو رات انہوں نے جلسے کا بھی پروگرام سی نال الطاف خان سی نال شاہد بابا بلیا شاہ صاحب بھی سن اور مرشد خواجہ سلیم اللہ صاحب بھی سن اور بڑا انہوں کا خیال سی کہ بڑا پرجوش اور بڑا وا جلسہ کرائیے بھی جی چاند رات نظر آئے تو میں انہوں نے کہا تھی عید ہی منا لیے آپ چاند رات نہ ہی منائی بہت شکریہ بہت مہربانی اللہ کی رضا آئی بہت شکریہ